والله اليوم راح ارد الصاع صاعين، اليوم راح نفاجئكم وعلاوي راح نفاجئ. اليوم عندنا فيلم حنصوره، خابرت العلاوي، اجى علاوي موجود جوا، بس راح نسوي بيها مفاجأة وراح ارد المقلب باقوى. انتظرونا وراح تشوفون. بس علاوي راح نطلع نحضر للفيلم برا ونجهز له صدمة اليوم. اعطيني هاي. هسه هنا أنا راح يبدي تصوير الفيلم. هي روح علاوي، روح هناك عمود تصير لقطة اكشن. بس علاوي دزيته عمود نبدي بداية الفكرة مال الفيلم، لازم يجي هو من بعيد. 3 اكشن. هلا بعلاوي، اجى علاوي من بعيد، قلت له اللقطة مال الفيلم لازم اكشن تجي من بعيد. شوف شوف شلون حجيب لك علاوي مبتسم، اجيب لك علاوي مبتسم. شد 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 شوف العتيد. عن شنو قدام خشم. اليوم الفيلم شنو هو؟ مقلب يا فيلم، بس علاوي عباله فيلم. طبعا احنا متعودين، انتم تقولون بينا متفقين وايد، احنا متعودين بين يوم ويوم نصور فيلم، يعني الشغلة عندنا عادية، فما ينعرف المقلب من الفيلم. فانتم تقولون متعودين ومتصورين، لا، فاليوم راح تعبر عليك علاوي، واحلى فيلم اليوم ويا علاوي. اليوم حنصور فيلم ومتحضرين، وهذا المكان ان شاء الله. يلا اكشن. هسه راح نبدي باعداد الفيلم. الفيلم المشاركين بالفيلم انا وعلاوي وامير ويوسف حيشاركنا، واكو جماعة حيجون فد شوية منتظرين. انت قاعد تقلد الفكرة مال الخطف، هي لان هاي الفكرة مطروقه، يعني عادي معروفة، مو شرط انه واحد يقلد. هسه نبدي، يلا امير. شنو سبلي؟ يلا امير، يلا امير. بعد جنوني. وين يقدر يقوم بعد؟ وين يقدر يقوم؟ علاوي شلونك؟ هاك باوع عليه هنا، انا باوع على الكاميرا. طفي طفي شوي. شو يسوون بي لولا؟ انا اعلمكم بالحرية. هذا علاوي، وهسه راح نتصل بالشباب. اكو شغله هسه راح تصير، هسه راح نتصل بالشباب. اتصلت؟ لا عمار لا. ها علاوي حبيبي، لا عمار. يلا تجي؟ يلا قاعد ننتظرك حبيبي. هسه راح يجون الشباب. هسه راح تبدي المحمسه هنا خالد. شوف شوف يا محمد هذا نوقف شوي، وهسه راح نفاجئكم بشغله. هسه وين صار علاوي غير يجي؟ طبعا مو علي شاكر، علي بهاء صديقنا. خلي نشوف علاوي هنا بالحفره. بعدهم جملوا. لا عمار لا عمار لا عمار لا، شعري لا تخربط. عمار عمار تطلع لي حي عمار. شوفوا هاي اللقطة الاكشن، اجوا من هنا الشباب جايبين الشلي، وعلاوي صار له ساعة يصيح عمار عمار. شوف من هنا وين اجي؟ اجي علاوي بالشلي. شيت اليوم علاوي يبول على نفسه من الخوف. علاوي صار له ساعة يصيح عمار عمار. علاوي منا. امير صور على علاوي. امير صور علاوي الحفرة، صور علاوي الحفرة. يلا دودي. تعال هنا، تعال غير مقلب. يلا دودي. لا عليك الله لا. باللازمه باللازمه باللازمه. بالله امير، امير ساعده بالله. الزمني بس، الزمني، غاب شرفك. لا والله لا. لا لا، عليك الله، عليك الله، والله والله والله. لا، جرى جرى جرى. لا لا عمار، لا. جرى جرى. الثاني جيبه. جرى. عمار، الله عليك عمار، عمار، لا بشرفك يا اخي عمار، والله كلب هذا يا اخي. لا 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 لا، بشرفك عمار، لا عمار. جرى جرى جرى. شرفك وخر، لا. جرى. لا الله يخوف. جرى، صيح التوبه. التوبة. صيح التوبه بعد ما صور بيك مقلب. بس لا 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 لا. جرى جرى. لا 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 لا. جرى. معود. جرى. الثاني يجي. جرى جرى، خطوه. اقول لك ما يصيروا باشكال بينات اثنيناتهم. قد ما خلوا منه قاعد حيتعرفون. لا بشرفك، لا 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 لا. روح من هناك، روح من هناك. وقف. يا ربي، فكيت العلاوي يركض، قام يرجع. لا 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 لا. فكينا العلاوي. علاوي بعد لا تعيده مع محمود. انا علمك عمار. لك يا بابا، تعال يا سيدي. عمار، عمار، تعال الثاني، ولا تعال شرفك عمار، لا لا. دودي دودي، هاي هاي عايش سيدي. وقف وقف، علاوي علاوي وقف. جيب اليوم، تعال فتحة، تعال فتحة يوسف. بعد ما تعيد علاوي، علاوي ما تعيدها بعد، زين؟ لا عمار، لا. والله قال لي. لا بابا، مقلب، شلون اقول له؟ بقول شلون اقول له؟ لا لا. حلو علاوي، حلو. والله هذا تمثيل والله. حلو علاوي، تعيده بعد ولا علاوي؟ هاي. شنو؟ هذا كلب. كلب الاسد هو. هاي رحمة الله حبيبي علاوي. علاوي اندار طبعا. دودي دودي، هاي دودي، اخذه دودي، اخذه اخذه دودي، دودي اخذه وروح لك عقد. وعبرنا المقلب على علاوي، يا علاوي. فني فني. وياته الكلبه، واخذه ذاك الكلب خرب ديناره. كان ما خاف منه، بس خاف يوقع الكاميرا. جيبه جيبه، ولا تعال تعال. امير امير، الجهال امير، وهلا دودي وهلا. تعال تعال. امير امير، لا تسوي حركات. هاي جاي. يلا امير، تعال رجع، تعال رجع مع الولد. امير تعال، بدي اسوي ختاميه لك. وهسه وصلنا لختاميه المقطع والمقلب، وعبر المقلب على العلاوي. عبر عبر. طبعا دود يا اخي، مو عبر، غدر هذا، غدر، غدرني. عبر. وانت شنو تريد ترد علي يعني؟ وانا علمك. ترد بمقلب؟ راح اسوي لك واحد. ايش حتسوي؟ انت روح. تعال لوني، تعال سيوني. انت بعدين. بعنا سيوني، بعنا. وهذا سيوني مشترك بعملية المقلب. باع هنا أنا. دودي. اهلا دودي. ما خبت الا خبت تطلع لي حيه من جوا التراب. لا ويبكي، خايف من الدودي. قام يبكي والله، ما بكي. قام يبكي والله. لا، لا، لا. شباب. قام يبكي. شباب، اذا حلو المقطع المقلب، لا تنسوا تخلون like و subscribe، subscribe اللي ما مسوي القناه، اللي ما مشترك بالقناه يشترك، يسوي subscribe، وانتظرونا عن قريب مقاطع احلى ان شاء الله. مع السلامه، مع السلامه. واحلى مقلب على علاوي، عبر المقلب ونصبنا عليه، نصبنا وانت صار كركم. بس اصبرني، انتم تعرفون كل زين، انا ما اسوي الا مقالب قويه. شو شلون شقت ايدي بعد؟ صبروني. شقت ايدي. هاي بالترك خطيه. شقه مو طبيعية. خطيه، وش قد توسل بي هنا؟ هو هنا علاوي توسل بي، قال لي بس، قال لي شنو المقلب؟ قلت له ما اعرف. توسل بي. وحتى لو تقولون متفقين ما متفقين، هو مقلب صار واحنا متفقين على الفيلم، وعلاوي بالبداية قال لي عمار خو مو مقلب. قلت له لا مو مقلب، احنا بالبداية متفقين. فيديوهات مو حتى لو اتفاق الله. ما يدري حتى لو اتفاق ما اعرف شنو السالفه يعني. ما يدري اصلا احنا جايبين كلب. ايه، وسوينا السالفة مال الكلاب من البارحة بالليل، زين. وخلي خلي. هذا.